Salam alaikum. Donc, on commence les parties des exercices. Bien. Donc, premier exercice. Écrire un programme qui demande à l'utilisateur de faire rentrer une liste de salariés. L'utilisateur choisit le nombre de salariés. À faire rentrer chaque salarié est caractérisé par son identifiant, son nom, son prénom, sa CN, c'est-à-dire numéro de carte d'identité nationale, son année de naissance, son adresse, son téléphone, ainsi que son salaire. Ces informations devront être stockées dans un fichier appelé salarié.txt. Bien. Donc l'exercice, il est très facile. Donc غير نركزوا معايا شويه. Donc شنو يعني l'exercice شنو كيقول لنا كتب واحد البروغرام. دونك ليتيزاتور كيعطينا واحد لو نومبر سالاري يعني الموظفين. دونك كل موظف عنده ليدونتيفيون واحد لو نومبر اللي غادي يكون اونتي بيان سور يعني رقم التسجيل او بهذا المعنى. النوم ديالو البرينوم اسم النسب سي ان رقم البطاقة الوطنية اي لاني لو نيسونس يعني سنة ازدياد ديالو ادريس ديالو التليفون ainsi que salarié et salaire ديالو pardon salaire ديالي son salaire. Très bien. Donc toutes les informations il y a bien sûr نستوكيهم في هاد الفيشي اللي غيتسمى salarié.txt. بيان دونك نبداو على بركة الله. دونك بروغرام ديالنا include stdio.h include stdlib.h يمكن لينا نحيدوها ماشي مشكل، بغينا نخليوها ماشي مشكل. دونك يعني اون فوا اون اكري nouveau objet projet donc directement كيعطينا هادشي. دونك نحيد print f hello world. دونك اول حاجه خصنا نعرفوا ليتيزاتور غيعطينا كوا لو نومبر دو سالاري شحال من سالاري. دونك باغ اكزومبل انا انت باغ اكزومبل ان لو نومبر دو سالاري. بيان سور غنحتاجو واحد البوكل باش نعمرو يعني باش نعرفوا شحال من نومبر وليتيزاتور غيسدي لينا لي زانفورماسيون ديال توت لي سالاري. دونك باغ اكزومبل اي اوكي. دونك اون فوا حتى شي فاريابل نديكلاري ماشي مشكل. بيان donc chaque salarié nom prénom bien sûr nom prénom. donc غادي يكونوا bien sûr l'identifiant غادي يكون aussi entier. donc déclarer par exemple dire et d majuscule. nom et prénom bien sûr غادي يكون signe de caractère. donc nom et prénom signe de caractère. donc char par exemple nom. donc نديرو taille maximale par exemple 20 et prénom aussi taille maximale prénom taille maximale 20. donc ما غاديش نقدر نفوتو 20. شوفوا واش عندنا شي كاركتير اخر. دونك برينوم سي ان بيان سور حتى هو غيكون كاركتير حيت كيكونوا فيه يعني الحروف والارقام. دونك نديرو سي ان فيرغول سي ان بيان سور حتى هو ما غاديش يفوت 20. دونك نديرو 20. شنو اخر غنحتاجو غيكون شي دو كاركتير. لاني بيان سور غتكون اونتي اوكي. l'adresse bien sûr غيكون حتى هو شين دو كاركتير. دونك ادريس اوكي. l'adresse زيد دونك تليفون بيان سور ما نقدرش اونتي باسكو كيكون زيرو في الاول. دونك غنديرو حتى هو شين دو كاركتير اوكي ماشي مشكل. بغينا نديرو اونتي ولكن ما غاديش يعطينا باغ اكزومبل 06 الديرو ما غاديش تكتب لنا حيت اونتي يعني باغ اكزومبل 1000 ولا زدنا في اونغوش ديالها واحد زيرو ما كيتحسبش اوكي. بيان السالير بيان سور غادي يكون فلاوت. دونك نزيدو التليفون غيكون نديرو حتى هو
système de caractères l'adresse donc bien sûr يكون par exemple نعطيه 50 يكون نقدر يكون طويل ماشي مشكل et tel نعطيه par exemple tel ما غاديش يفوت 20 donc point virgule bien donc قال لنا float salaire bien سي دونك يعني هادشي اللي غنحتاجو دونك ندوزو باقي شي حاجه اخرى دونك بيان سور شنو وي l'année de naissance donc A N donc غندير نسميها A N بيان سور غتكون اونتي نديرها ماجيسكيل غروند A N صاي دونك يعني عقلتو على الفاريابل دونك اول حاجه هما لي فاريابل اللي غنحتاجو دونك من بعد خاصني نديكلاري واحد البوينتور دو تيب فايل علاش حيت غادي نحتاجو واحد الفيشي كما كتشوفوا هنا ستوكي دون ان فيشي ابلي salarié.txt دونك فايل ماجيسكيل كتكون بيان سور ايطوال اوكي باغ اكزومبل نسميه فيشي اولا اللي بغيت دونك نسميه باغ اكزومبل فيشي يلا تري سي دونك دابا غنفتح الفيشي ديالي دونك فيشي reçoit fopen on écrit هنا النوم ديال ديال فيشي دونك هو هذا كوبي اوكي فيرغول لو مود ديالنا بيان سور نديرو ا دونك اجون دونك بيان سور ما غاديش نستعمل دبل في دونك غندير ابليس اوكي باسكو ابليس اجون على فان اي اوسي دونك نقدر ندير غير ا اجون بيان غنديرو ابليس ماشي مشكل ولكن الا درنا دبل في بليس نو باسكو يعني الا كنا درنا دبل في دونك ان فوا غنعطيو واحد لي زانفورماسيون ديال لي سالاري واحد اخر دونك سي الاخر اللي قبل غادي تبخيلو بيان دونك شنو من بعد دونك نقول لي print f saisir le nombre des salariés printf donner le nombre de salariés deux points donc scanf bien sûr فين نخزنو غادي نخزنو في n اوكي دونك pourcentage bien sûr d virgule l'adresse de n très bien دونك بيان سور دابا عرفنا دونك دابا ما علينا غير نعمرو بيان سور الفيشي ديالنا دونك فوق باغ اكزومبل نبداو من ا ماشي مشكل ولكن الا بدينا من ا اي انفيريور او ايكال ا ان بدينا من 0 اي انفيريور ستريكتومون ا ان انفيريور او ايكال ا ان لي زاكولات ديالنا منساوش حيت باسكو غادي يكون عندنا بزاف ديال لي انستركسيون دونك اول حاجه دونك شنو غنحتاجو اول حاجه دونك غيعطينا لو نوم ياك نديرو داكشي بالترتيب نقولو ليه ليدونتيفيون دونك نحاول نكوبي انا بالنسبه هنا ما خصنيش ندير لاكسون دونك حيد اكسون printf saisir d'un salarié numéro
nul pourcentage دي. دونك غادي يكون بيان سور pourcentage علاش باش ندير اي. اوكي بوان فيرغول اي بوان فيرغول سكانف. بيان سور فين خرجناها في ليدونتيفي دونك اي دي pourcentage دي فيرغول اي. بيان سور منتساوش لادريس 1%. بيان دونك من بعد غادي نحتاجو كوا نوم ديالو. اوكي دونك غنحاول نكوبي هادشي باش ندير النوم. دونك فين نخزنو بيان سور في سا. دونك قلنا سين دو كاركتير ما نحتاجوش بيان سور نديرو 1% حيت عندنا سين دو كاركتير. دونك درتها في الكور بيان سور كيكون علاش نسقى ديال مع برينوم là ici on écrit quoi prénom ça. Bien sûr attention ديال دونك انا كنكوبي دابا راه كندير بعض المشاكل دونك غادي نحاول نصلحهم. دونك باغ اكزومبل هنا 20 خصني ندير اي 20 اي. اوكي بيان من بعد شنو nom prénom CN numéro de carte. Non. On va dire par exemple CN directement. Ok تبقى يبان لكم. دونك انا ici on écrit quoi نرد البال اللي درت ان دونك نحيد ان. اوكي ici quoi ça. لا attention pourcentage S. donc ردوا البال معايا pourcentage S parce que c'est une caractère S. دونك ندي بيان سور من بعد اشنو لاني دو نيسونس. دونك لاني دو نيسونس بيان سور قلنا شنو هي لاني دو نيسونس غادي تكون اونتي. بيان سور ما تنساوش هاد المره غنديرو 1%.